ده هفته چلیا سال 2015 چهار پشمرگین لشکری روج لهرما کوردستان ده شر مزنترین رخستنا تروری لجیهان رخستنا داعش ترور خوکرن جانگوریا خاکا ولات پیروز و ناو خوا ده ناو پاکروانان ده تومار کرن. پاکروان بسام خلف، باسل حاجی، خمگین قدری و امگیان بادینی. دروجا چهارشنبه ده هفته مهیده لدبستان خرایج لنافچه تلرافر لهرما کوردستان بونا قربانی و شهید بون. رخصنا داعش ترور دریا اتومبیلک لشکری جوری همر لخالکا کومبونکا هیزن پشمرگین روج لگوند برحیوا لنافچه تلرافر کرن ارمانچ. ده انجام ده هر چهار پشمرگین لشکری روج شهید بون. پاکروان بسام محمد خلف جگوند گرزیارت چوله یه بسر گرگه لگه یه روژاوای کوردستانیه. باسل حاجی جگوند تلخنزیر یه بسر دیریکا روژاوای کوردستانیه. خمگین قدری عثمان جگوند دیرونا قولنکا یه بسر باجاروک تربسبی یه قامشلیه. امگیان مصطفى بادینی جتاخا مفتی یا باجاری حسکه یه روژاوای کوردستانیه. ده هشته برچلیا سال 2015 آنکو پشتی شهید بونا وان بروژه که جنازه وان جبو روژاوای کوردستان هاتن ری کرن. ولدرگه سیمالکا یا هفسینور نافبرا روژاوا و هرما کوردستان به هزاران خلک روژاوای کوردستان پیشوازی لجنازه شهیدان کرن. هر وها شینیه که مزن خاطر خوا جوان پشمرگیان لهرما کوردستان لپیش نخوشخانه پزیشکا دادوری لپارزگاه دوک خواستن و بجنازه آن را تا سینور روژاوای کوردستان چون. جبلی پنابرین روژاوای کوردستان سرکردین انجمن اجتماعی یا کرد لسوریه و پارتیا دموکراتا کوردستان سوریه پدکسه هر وا برپرس نویزگاه پیواندیان یا پدکسه لهولیر آماده بون و هر چهار پشمرگین لشکری روج لزیدن خوا لروژاوای کوردستان بخاک هاتن سپارتن. هیزن پشمرگین روج جوان و کچین روژاوای کوردستان پیکتین لهرما کوردستان کتن مشغول راهینان ده. دشر داعش ترور و حشد شعبی لکیلک هیزن پشمرگه شر وان هر دو داگیرکاران کرن و بدهان جوی هیزه دشر براوانیا کوردستان ده شهید بون و ناو خوا به سربلندی و شانازیه که مزن تومار کرن.